السلام عليڪم ناظرين خبر شامل ڪنداسين ڏهرڪي رپورٽ علي اصغر راڄڙي ڏهرڪي 8 نمبر کوهه ويجهو ڳوٺ قادر بخش ٽانوري ۾ بااثرن زمينن تي قبضو ڪري اسان جو پاڻي بند ڪري ڇڏيو ٽانوري برادري جو بااثرن خلاف احتجاج اسان اپيل ڪريون ٿا chief justice of supreme court Pakistan high court Sindh I G Sindh D I G Sukkur S S P Ghotki Tanveer Ahmed Tunio صاحب ۽ چيف سردار محمد بخش خان ماهر کي ته اسان سان انصاف ڪيو وڃي. ادا ويهڻ ته ڪونه آيا. نه. اسان تو دانهن ته نٿا ڏيون نه ڇو ڏيون برابر. کناڻي پاڻي جي واهي جو هو نه توکي ڪو پيتو 11 سال ماڻهو ڪونه ڏيکو. ديدا اسان کي پويان ڪاهي آهي نه اهو ڪاهي نه وهائي آهي نه وهائي آهي نه وهائي آهي سائين 50 40 سال جي واهي آ جيڪا بند ٿي پئي آ ٻه ڏينهن ڇڏن ڏهه ڏينهن يڪو هاڻي تٻي لٽ ڪري ڇڏي اٿن کڻتون جون گهڻي وقت جون جنهن ۾ ڳوٺ مقام اسان جا کاتا رجسٽريون سڀ ڪجهه موجود آهن. اڃ مرن ٿا بيمار ٿي پيا آهن ڪوڙو اسان جا کاتا آهن اسان جا زمين تي روز قبضو آ اسان جا کاتا آهن هر شيء آ 50 سال جي واهي آ اها پوري وئي آ اسان جي واهي. ڪاڏي وڃون ڪنهن کي داريون سردار محمد بخش خان چيف کي سردار کي اسان جي اپيل آ سردار علي گور خان چيف منسٽر کي اپيل آ اسان جي مهرباني ڪري اسان سان حق تي اسان جي مدد ڪئي اسان جي مدد ڪئي وڃي اسان مظلوم. تيز ترين سنڌي خبرن جو news channel Azad news Ghotki.